دقنا حواتنا ولدنا زخفلنا لود بلنا ودس بخمي نعريو يمبر سبات سلستن شراتو تودبنا يخونا نشرات أنا تو نايك أدميو زنبرة منجستي مكرويت كملس يزدقف أنا نور منجستنا ويد ما نور بيت مهرنا نور نور يملس مالت كم كوينات مدلاي جرم يغزروا ويم جن كم يجر كم كوينات مدلاي كوني تبيت مخري نمرحيو كساهل بعلو كمرت بعلو كورد حتى ودعوة تراخيرو دلديلو كلهم نجارات سلاء خاون تفليلو فتاوي خاون تفليلو بيت مخري نابزنا ورباطو يملس تولجن تحزي حوحات وصينو وني وصاني أنا صبق يزول إمنا تلني نفتو حزباو سلطان نملسو كاب إليت بوليتيكس سوتينا بابليك بوليتيكس مسمار نغورو ليستان سلطان نهزو يخوني بإمنة الدوي سلستيوم ممارستات نهزو تقراي نابزوين إمني زملسو يوم نابزوين إمني هزو تقراي كملس كعا زوايا نحرنا تقراي أي فكدن حد أقرب استقرأت منجستنا تم حدرس حزون بقول نقص المالت تعانتو بصايف ساز قول صوزنورة سنايت وانتو قول صوزنورة مسوعة النتنا مرخصي تاريخنا مورادي العلاوة سلطان زرقا قطرما بتبيت مخر سلازخونة تبيت مخري كمل سلوا نزل ستاند عندهم ملك أي دق فيها جن حفشة وفتزو باللوك نورا خناتات كنول كلنا ياو حوحات كم بطوء ويكم قدوس كنا العليا خنان مريح تهزب دماء مريح ود بيد اليوم سلازي تقلعتنا ون مريح زي ولو هزب خاطرو فوق ياو تتعرم سلازي هزبنا مريح يدليو سلازي مريحنا خندقف جيجاتات أو كيدنا تأرم نخستها نخنجبر زي قديت أنا إيزخون كون أو على بريتوريا خد كله أو على بريتوريا خلتي أم تدارا در تحيلتات أو كنا هو يوم كيدو منبر قدام أسوس يكونن كيدو سلازنا أو على بريتوريا خدوا خلوا سوون عام أو كنا نحوحات أو كنا حوحات ونسنا فيدرال منجست أو كنا هو يوم كيدو أبريتوريا مس خدوا جن منجست تجرين بيت مخرج تجرين بشرح كفرش تغيره سلازي زبشر حز فراسة بيت مخرين عبوتو يملس إنان بالزلنا إن أو خيدهم يوم أفريسهم هو سلازي تقولنا خطوها كيركاس حدي قلنا تهايو حدي فارس سلاسة ملس يتكرم زلوا كأو خالي بيت مخرم من مدلاس كوينات مدلا يزول نجار وأنا هم ملك حز قالت نستيت يا وليد يا أبزح ساعتنا تي ولاد وتحله ولاد يخفل كويدلن كمن نمتن كوينات يدلن جن كتايخون يو سلازي كوينات كمودبن كم هزبن كوينات زدل هزب يلن نحنا كو بريتوريا كنفرم كلنا كو تنا اساس نفرسوا العدلات بريتوريا زفرسوا العدلات كو بزح نيرو غن يفرسنا انت عقيسنا تطبينا اينا كم هزبي سلازي حدا عن توصل على حساس انا نهالخو سي كوينات يلعلني يزول غزاو من محدار وا كوينات كما عططويلو صنتات ما عططويلو كوينات ططويلو نقول كو صنتات ططو تبيلنا اينا أنا كم مسألة أي بنك خجلجل مسألة أي صرح هو ما هياك خفل مسألة أي حكم منك حكم مسألة أي ترانسبورت خركب سلازي ندار خركب مسألة كو إز عقد زلهم سلازي خوينات أو أي ولا ننا خوينات أو زبالة جزاو من محدارون أي نوران مخنياتو تقصد متيجات أو يلمبرت أنت تقصد ينيرو يو كاو مخكري كبراو زبل أتم سوات وين رسعته خوين نمبر أنا سي فيدرال يشيمني فيدرال يناس سلطان أديوني زي الحيلك وين رفتوا نمبر جن فيدرال يكون الناس سلطانهم تقوم توم سوات سوم نتوم سوات سوم ناس سلطان زوم صوم من إسي تقرأ يو يتأكلون هيوتن زخفة لمن إسي تقرأ يو على بريتوريا خفر رمز جبره يتأكلون من هيوتن زخفة لمن إسي تقرأ يو جزاو محدار كنت أيش الناس سلطان كموت أنز جبره وزيك حيدهم كيوم فيدرال يناف سلطان أمت إناي لونا تواجهك تهزو تقرأ زخفة لو واجهك تبقى رزاز حنقرهم من إسيك تزقل لو مجبرك كاودا بعتهم بيننا مقالهم موت أزجورهم هزو تقرأ ينبر فيدرال يكونه سلازو يوم زنقعهم
እዚ ውለታ ህዝቡን እዮም ዝርስዑ ኣካላት ኣለውና ስለዚ እዚ ክንርስ ክርስዕ የብሉን ካሊ ኣብ ቤት ምክርና ይመለስ ዶ ኣይመለስን ዝብል ኦረዲ በኣይ ኣነ ብናተይ ተሓሳስባ ተተጋጊ ኣርሙን ውዕሊ ፕሪቶሪያ ፈሪሱ እዩ ዝሕሳት بقدماي زتوهاو شمت تزي تجاجي نمول نجا استشمول عنكت تغير إيش شمت توهايو بخلتها شحن 10 سلستن جزاو من محدار أب تجراي نخطاش مول نجا نخطاش بزوج أواجي شمت توهايو بر بقدماي بوعل بريتوريا هون شمت توهايو حدا بوعل بريتوريا مسرت تخوين تشمت توهايو خلتي أم تدارادر تحايلتات يوم نتشمت زلو ولا مصدقنا فيدرال تهونه زساتو فلو سلازي نسو نتاس تدارادرت أكل نتاود أيفلت إنه ولك أسوات يزفلت يلو ولك أسوات زبهال تكال دما يقولون حزب تجراي زوكل نتكالو نودو يو سلازي حزب تجراي زودو زوكل أكل أيفلت يلو يو وصح علي فوق نعقات بناخل تشحن 10 سلستن أواجيو شمت توهيو سلازي حزب تجراي 10 شوعات عامت قالس زكايده نحمس عامت والناتا قالس أزمت أن عرسة محدرة أيو سلازم مثل عرسة محدرة حزب تجراي تقحيسو أيو تتياكي سلازي نمثل عرسة حزب تجراي زكايد وسانة زكايد قالس أيو مبر سلازي دلهم هو سلازي أمانكم له سلازي يقبلكم هو عيخونن وأنا كميستري إكسي وشيء ميستر وين عاي سري حزب فترة لا سلام تفتير اللي دق أي تعوية نعي أخلتيا جن كم حزبي بهراو روحة حزب تجراي يوز تحس زلوا استقالسنا له روحة لنا نحنا تجراي بايزوي بواقع أتعدقة تجراي هوتي تخفيلوا تجراي أكلي تخفيلوا بنواتي هونت أنت جزيع بهفتي هونت نجزيع بهوت بزيتك هوتي أتجزيع تجراي سلازم نتجراي زي شرارف حيلي نتجراي زي طف حيلي نتجراي زي قرارس حيلي نقبلن أي نقبلن يتحطه نتتمال استخفى لواقع value نقبل ده نودق يتحطه سلازم أوزينا هنزرارو زلنا يمثلنا أنا سوينا لعل عين رؤيه ناي سوات مشام زي مشام يخونه وحسنتنا جن تكالن مسرحنيو سلازم وحسنتنا تا واقع استخفى لا تجراي إنا ما أخل كنقبر زلنا نبر ودو خدا ود متى وين ودو زلنا تقليت وين ولك أسوات زلنا تقليت يخونه هذا مسمر العلامة زلوا ود بلنا دقنا حواتنا ولدنا زخفلنا لود بلنا ودو سبخما ينعري أيمبر سوات سلستن شراتاتو تودبنا يخونا نشراتت سلازي حزب تراي تقيم وزلا أمرحنات أمنات مسانيو تزخبدا عين شجر دما أمرحنات كأمنات مسانيو جن ولا أمنات نسان مسمرنا ودبنا تواجع زخفلنا لا تجراي تابو مسوات استعدت تجراي جن حلوا تمالن جوا واجع زخفلوا تجراي جن تقرار ساخي تقرر نجباريو بخمي بخوينات راح يخونن بدبلوماسي بممارس بسلام اندحر حيل خات انكر كاكو صلا اخا وانتني خي غورك كيول تغور اخا سلازي صلا اخا تني خيلك ون حدنتك تطاناخر حيل خات سبسب دبلوماسي تفطر اليانس تفطر سلازي اوزي جن زسرح مريحنتنا نسئن زلنا نموت مريحتونت ون كنقاقحن كعرن يزلوا اوزي لا جن حز خم تغارو كنغورو زغبنا نجر تايونا زبل حدا نحنا خم تغارو كنوسن كنحبر دمت قسمعته خوين بيت مخرق ملس اللوا لا علاو سلطان حزب زرغاغص ببيت مخريو ات بيت مخري سلام يكون خالي زمت نغرات كوسن زخل بيت مخريو ات بيت مخري ملس يون كاو خمريحنت كمنغست كم حزب كنغورو زغبنا دما نخبرن زغبو خبرنا هاب وقعاتنا كم حزبي كمنغست خمودب تطقمنا خم سوفتينا دروينا يوم زلنا نزي امنا راي من يصبح نكو قال سنتغاطيمو من يزقالس من ينمغداتن مسوات زغجو زخون كابيرونا نجمر كابيت صحفتنا نجمر سدرات سوعت كنا تمالالو سكو امزعلنا بيت صحفتنا غود كو اخاتبل سلازي خبر نزغبو خبرنا ها محدرانا نعري فتحنا نقص ادلو نقنس قال اي تفانقلتنا دمن ميلنا كملوسو نغبر كسعز ملوسو دما نحجز حزبكم ميلي لخلوات الكاين تفانقل يا ابن جنزود ويس ان زلو زمرح يس ان زلو كالي أو إيكونومي حزب تجراي بإيكونومي عرسو كخل نكبر حقي ما أدنى لنا ورق لنا خالي لنا شو شاي خالي ناخذ ندي خنا بر ما أدنى شو شاي خالي ناخذ ندي خنا بر هفتنا انتحر أو تجراي زي شرف عقمي أو تجراي زي شرف هفتن تأيك خون إننا أزين نكبر زون تي زنحة مكرويتنا ناقدمي خلتشحي 10 تخلتي تماليسو بعلو تسلطان مسحازة بسنة سرعات أواقيرو نخلو زمشو حقافاي كاب مهرات ديو كاب خالق ديو كاب ودبات ديو كاب كله استخاخيلو شعو يمعراري منقص له تواهيلو خا كله سرح يسرح
እና ኣነ ቱ ናይ ቅድሚኡ ዝነበረ መንግስቲ ምክር ቤት ክምለስ እየ ዝድግፍ ኣነ በአገባብ ተተመሪሑ ብእዋንን ብግዚኦን እንድሕር ደኣ ወሲድናዮ ንቅድሚት ክመርሕና ዝኽእል ናብ ዝኾነ ምዕራፍ እውን ከሰጋግረና ዝኽእል አጀንዳ እዩ ምናልባት ኣብ ሚይጥና ናብ ውሳኔና ንፀገም እንድሕር ፈጢርና ድማ ንድሕሪት ክመልሰና ዝኽእል ነገር ኢና ትኽክለኛን እዋናውን አጀንዳ እዩ ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ ንምንታይ ኢኹም ዝብል ዘለኹ ምናልባት ውዕል ፕሪቶሪያ እንትንዝክር ኣነ ከም ውልቀይ እንታይ እዩ ዘተሓሳስበኒ ወይ እውን ድማ እንታይ እዩ ዘዘኻኽረኒ ምስ መሰረታዊ ዕላማታት ህዝቢ ትግራይ የተሓሕዞ እየ መሰረታዊ ዕላማታት ህዝቢ ትግራይ ክብል እንከለኹ ብ1967 ሕወሓት ንበርኻ ክወፅእ እንከሎ ሒዝሎም ዝወፈሩ ዕላማታት ኣለዉ እዮም ካብኣቶም ሓደ ፖለቲካዊ ልዕላዊ ስልጣን እዩ ብዙሓት ዕላማታት ኣለዉ ካብኣቶም ግን ሓደ ፖለቲካዊ ልዕላዊ ስልጣን እዩ ስጋዕ 1967 ኣብ ትግራይ ዓርስኻ ብዓርስኻ ናይ ምምሕዳር መሰል ኣይነበረን ናይ ባዕልኻ መንግስቲ ብባዕልኻ ናይ ምምስራት ጉዳይ ኣይነበረን ስለዚ ህዝቢ ትግራይ ባዕሉ ንባዕሉ ከም መሓደር ክኽእል ኣለዎ እዚ ከም መሓደር እንድሕር ኮይኑ ድማ ያው ቃልሲ የድሊ ኢሎም እዮም ንበርኻ ወፊሮም ማለት ኣብ 90 ግዜ ዝነበሩ መናእሰይ እዚ እውን 17 ዓመት ዝኣክል ቃልሲ ተኻይድዎ ብመንግስትነት እውን 27 ወይ ድማ 30 ዓመት ዝኣክል ተመሪሕዎ ዓበይቲ ለውጥታት እውን ተመፂዎ ህዝቢ ትግራይ እውን ከም ህዝቢ ትግራይ ካብ ጥፍኣት ዘድሓነ ቃልሲ እዩ ነይሩ ማለት እዩ ይኹን ዳ እምበር ግን ያው ብዘይተሓሰበ ኣብ 2010 ካብ ውሽጥና ብዝወፀ ፅግዕተኛ ያው መሰል ዓርሰውና ሳነ ህዝቢ ትግራይ ወይ እውን ድማ ፖለቲካዊ ልዕላዊ ስልጣን ህዝቢ ትግራይ ኣብ ሓደጋ ወዲቑ እዩ እዚ ኣብ ሓደጋ ከም ዝወደቐ ፈሊጥና ኢና ብውዕል ፕሪቶሪያ ተነኣሰ በዚ ዕላማ እዚ ኢና ተደራዲርና ዝብል እምነት ኣለኒ በዚ ዕላማ እዚ ኢና ተደራዲርና ብልዕላዊ ፖለቲካዊ ስልጣን ህዝቢ ትግራይ ማለት እዩ ንምንታይ ተደራዲርና ክንደራደር ስለ ዝነበረና ዝብል ነገር ብኹነታት ተደፊእና ክኸውን ይኽእል እዩ ምክንያቱ 90 ግዜ ተነኣሰ ክሳራ ክቕንስ ይኽእል እዩ ተባሂሉ እዩ ሞት ክቕንስ ይኽእል እዩ ተባሂሉ ውድመት ክቕንስ ይኽእል እዩ ተባሂሉ እዩ በዚ ዕላማ እዚ ተደራዲርና ማለት እዩ ከምኡ ኢልና በዚ ዕላማ እዚ ተደራዲርና ውዕል ፕሪቶሪያ ፈሪምና እንትነብቅዕ እውን ምናልባት እውን ስርዓት ብልፅግና ከም መላገፂ እዩ ገይርዎ ከም መባጨዊ እዩ ገይርዎ ኣብቲ ውዕሊ ተነኣሰ ምናልባት ድሕሪ 6 ወርሒ ወይ እውን ድማ ኣብ ውሽጢ 6 ወርሒ ፖለቲካዊ ልዝብ ክጅመር ነይሩ ወይ ይብል ኣብቲ ውዕሊ ኣባዕሉ ድሕሪ 1 ዓመት ወይ እውን ድማ 1 ዓመት ንፈረቓነ ከባቢ ናብ ስሩዕ መረፃ ክሰጋገር ነይሩ ወይ ይብል ላዕላዊ ሓድነት ትግራይ ወይ እውን ግዝኣት ትግራይ ናብ ንሙር ክምለስ ነይሩ ወይ ይብል ብዘይካ መከላከያ ኩሎም ዕጡቃት ክወፅ ኣለዎም ይብል ይኹን ዳ እምበር ግን እዚኣቶም ኩሎም ኣይተተግበሩን ብወገን ትግራይ ብዕላማታት ህዝቢ ትግራይ ወይ እውን ድማ ብዕላማታት ቃልሲ ህዝቢ ትግራይ ተደራዲሩ ምዃኑ እናፈለጠ ግን ዋላ እውን ተፀቂጡ ዋላ እውን ንሰላምን ንድርድርን ንልዝብን ብዘለዎ ኣረኣያ ግን ሰራዊቱ ብዲዲአር መልክዕ ንኸፍርስ ብዙሕ ፃዕሪ ገይሩ እዩ ማለት እዩ ብወገን ህዝቢ ትግራይ بسرعة زتمرس منجستي نخفرس ويوندما نجزي أنه خذ سعر غيري. لذي بوجن حزب تجراي وعلى بريتوريا نمتكبر عبيت سعرتات غيريو يخون دام برجن بوجن بلسجنا سجع هذه كم مقلدن كم بيجاون حليفه وعلى بريتوريا نمتكبر زخارة صدارة خندو زاكل يكونن. لذي أبزه هذا جزء خوينا تاينا هنوصل زلنا زبل نجار سرعة منجستنا ناو نبركم الله سخال الله. عندهم دونجين تزاي كوينو أبزه الساعات بزيز الدرادر تقرأي كل يلونه أمنن نايهلونن نايهلونن قد دايس لازخنا ناي منبار ناي زي منبار قد دايس لازخنا تقرأي نقدر من ناي مقصال ناي زي مقصال قد دايس لازخنا مالتي قال يوم تايو اليوم من الوقت وعلي بريتوريا تكبر مالت نور منقصنا ويد ما نور بيت مهرنا نور يملس مالت كم كوينات مدلاي جرم يغزروا ويم جن كم يجر كم كوينات مدلاي خووني خير وعلي بريتوريا مالت بقى خلاتنا ززاتنا يا وعلي نتكبر مالتها سلازي إزي كوينات مدلاي زي كونس كاكوينات نخن الناقف كل ذل الناس أجم بلزبن نخن فتح زت قلب ينبر ويقول ما حتى زغرب ينبر كوينات زدل سلازي كونه بزد رجازي يا نوريو بز مسارات زيون يجدي سرع من قصنا ناو بركم الله سخل الله ومالتيو زيكم الله سندحر كوينو تم ملابة تفتسنا دون تجلسوا كل تناقرات جمت كانت تزلنا مثلني حدا حجاونتي خلا يقبل النتيو حجاونت انتي كن وصل كن كلنا عب تجراي تزحش حجاونت زلوا ودب حوحتي تزحش حجاونت ويوندما كملس تصفى زجبر اللي من قستون تيكل تشن عصر تغلطن زت مرزة من قستي
ስለዚህ ንሱ ከም ናይ ሕጊ መሰረት ገና ክንወስድ ንኽእልና ዓመቱ ሓሊፍዎ ወዘተ ክበሃል ይኽእል እዩ ኖ ኣብ መላእ ኢትዮጵያ ዘለዋ ቀበሌታት ዘለዋ ወረዳታት ምናልባት ኣገሊአን እውን ዞባታትን ክፋል ቦታታትን ልዕሊ 10 ዓመት መረፃ ዘይገበራ ከባቢታት ኣለዋ ግን ከም ስሩዕ መንግስቲ ኮይነን ዝቕፅላ ኣለዋ እዚ ሓደ ከም መበገሲ ክንወስድ ንኽእልና ካልኣይ ኣብዚ ሰዓት ኮይና መረፃኻ ክነካይድ ንኽእል ነርና ድና ንዝብል ነገር እውን መረፃ ክነካይድ እንኽእለሉ ኩነታት ስለ ዘይብልና ተናእሰን ናይ 2012 ከም ቅቡል መንግስቲ ጌርና ክንወስዶ ዝግበአና ጉዳይ እዩ ማለት እዩ ካልኣይ ምስ ቅቡልነት ተተሓሓዘ ኣብዚ ሰዓት ሕወሓት ህዝቢ ትግራይ ንሕወሓት እንታይ ዓይነት ተረኣያ እዩ ዘሎ ከም ናተይ ትዕዝብቲ ህዝቢ ትግራይ ንሕወሓት ብፖሊሲ ክነቅፍ ብዙሕ ይረአን ብስትራቴጂ ክነቅፍ ብዙሕ ይረአን ብዕላማታት ክነቅፍ ብዙሕ ይረአን ምናልባት ዝረአ እንድሕር ኮይኑ ብኣዋህብ ኣገልጋሎት እዩ ብሰናይ መምሕዳር እዩ ኣዋህብ ኣገልጋሎት ከዓ ናብ ከይዲ ክስተኻኸል ዝግብኦ እዩ ስለዚ በዚ መዳይ እዚ ብቅቡልነትን ብሕጋውነትን ኣብ ሕወሓት ክንዱ ዝኣክል ዘጠራጥር ነገር ዘሎ መሲሉ ኣይስምዕንን እዚ መሰረት ጌርና እንድሕር ዳ ከይድና ሕወሓት ወይ እውን ድማ ቤት ምኽሪ ትግራይ ናብ ንቡር ዝምለሰሉ ኩነታት ኩሉ ክኽእል ኣለዎ ማለት እዩ ቤት ምኽሪ እቲ ውሳኔ ኩሉ ተጠሚሩ ተፈላላይ ነበረ እውን ከም ናይ ቀደም ናይ ፖሊስና ስትራቴጂና ተቃዋማይ ተፈላላይ ብተብዛሓይ ውሰን ዝብል ግን ብጣዕሚ ዝሐጎሰኒ ሕዚ እውን በኡ ክቕፅል ከም ዘለዎ እዩ ውዳበታት ክጥንክር ኣለዎን ካብ ላዕሊ ክሳዕ ታሕቲ ዘሎ ውዳበ እንተዘይጠንኪሩ ህዝቢ ትግራይን ዕላማኡን ስትራቴጂን ፖሊስን ኣይዕወትን ክራኸብ ኣለዎ እቲ ቤት ምኽሪ ንመራሒኡ ከሳኽል ባዕሉ ክመርፅ ባዕሉ ከውርድ ዝኽእለሉ እንድሕር ውዳበ ተጠራኺሩ ደልዲሉ ኩሎም ነገራት ፀላኢኻ እውን ትፈልየሉ ፈታዊኻ እውን ትፈልየሉ ኣብ ትሕትኽትኽ ዝብል ዘሎ ኣብቲ ውሽጢኻ እውን ብገምጋም እናፈኽላኻሉ ትኽየድ እዩ ዝግበር ስለዚ እዚኦም እዞም ውዳበታት ሓደራተን ተቐሚጦም ዘለዉ ውሳኔታት ንክፍፀሙ ኩሉ ህዝቢ ትግራይ ኩሉ ኣባል ኩሉ ተቃላሳይ ኩሉ መሰሉ ክጥቀመሉ ብዝኽእል መድረኽ መፂኡና ኣሎ نزيا عتينا كل شعنا نجمجم جمجم جنا يخونن وساني تجمجم كايو ناي تكبر ناي مفتسام ناي كل تلقى خوينو كخيد نتخيل يتنحنا نسأل عتنا هنصعر النخل سأل كل شيء يفتر أو اشتغل يفتر دقي يفتر نزيجن والدعوات انكر لون كابل على الساعة تحتي كساعة سجنات يلو تودب حفاش حزب تقبله والدعوات حزبون قصر لون أو تمليسنا تديت أنا خيرنا هالوات حزب تقرأ يلن كوابينا هاجرنا كتقرر رسلو دلا بزي ودعوات بمفراسيو مرخاب لعنوان تحت وين زي مرخاب يوزع فرسلنا ذلو سلزي بتعمينا زي جمجام زي ونانا كمناتي وسانة حقو سلسلة كقصل اللون زبل حسب يزلني بتجبارجن كن قال سلنا زبل حسب اللني بيت مخري نابزنا ورباطو إملس تولجن تحزي حوحات وصين وني وسانة أنا صبق يزول إمنا تلني لمنتاي حزون صلعتنا وي صلعت حزب تግራይ ወይ ድኽመትና ሕወሓት ዝረአዩ ኩሎም ተገፊጦም ካብ ትግራይ ወጽኦም ማለት ኣይኮነን ኣለው ዘይተረድኦ ሰብ ብዙሕ ኣሎ ኣብ መድረኽ መጽኻ ከዓ እዚ ኩነታት እዚ ክትፈትሕ ምጽዓር እዩ እዚ ናይ ሓደ ናይ ክልተ ቃልሲ ጥራሕ ዘይኮነስ ናይ ኩልና ቃልሲ እዩ ዝሓትት ከም ትግራወት ናይ ኩልና ቃልሲ እዩ ክሓትት ዝኽእል ኩልና ብዓቕምና ببخبابينا أو كبابينا زلوا من إسي يكون ولا نستيتون شماغلة تكون اندحر نرد أخوينا أو هزونا زلوا خناتات بوليتيكا وخناتات انت أيو إيكونوميا وخناتات انت أيز مسل انت أيز مسل نزل زي يرد أسب الليلي أيغمت حزون سلازي بيت مخرينا مربطو كمل لاستلا نوم عنتنا قيحة صباح ختدك أسقني بالكان كبع لهم جمير كبع لهم جمير نمان نمسافخ نقف أي خيل بفلاح عاب حلفنا تزلهم سام تايبل زاني حز زاني لو مقنا زرواكوس بزح زرواينا نحنا انفورميشن زمصنا زلو تسفى لو ود ناس تسفى لو زول سب معاتنيو ግን ትጀምሩዋ ትልቁሱ ትጀምሩዋ ኣብ ጸገምኩም ከዓ ገዲፍኩም አትኸዱ ከምዚ ክኸውን የውልን بفلاح أوحس مريتنا أو تفانا قلتنا نزل أنا زحمني أو صدتا أو سلستين إيكونومياوي كنتاتنا ونحزب حزب تجراي رجعي لي كون أنا زري جن روحة حزب تجراي كمل سندحر خوينو إذا قال سزي
ቀጻልነት ዘለዎ ቃልሲ እዩ ክኸውን ዘለዎ ከም ብሄር ሓድነትና ስጢምና ህልውናና ዘላቒ ክንገብር ተዘይክኢልና ታደልየቶም ንስኣያ ናቆራረሱ ናኾርሞዩ ናሸርመሙ ከጥፉኡና ጉልበት ዘይብሎም ድምፆም ዘይስማዕ ዓቕሚ ኣልዎ ክገብሩና እዩ ስርሖም እዚኣስ ሕዚ እውን ጠጠው ይበለት ናይ ውሽጢ ዓቕሞም ይጥቀሙ ካባና ናይ ውሽጢ ዓቕምና እውን ይጥቀሙ ናይ ዕላማ ጉዳይ እዚ ናይ ብሄራዊ ሕቶ ምምላስ ዘይምምላስ ጉዳይ ናይ ስልጣን ጉዳይ ኾነ ኢስ ኖት አጀንዳ ኦፍ ፓወር ናይ ህልውና ጉዳይ ኣብ ውሽጥና እውን ኣትዮም ሓድነትና ተጠናኺሩ ከይዘልቕ ከይንምክት ህልውናና ከይነረጋግፅ ክብቱንና ይሰርሑ ኣለዉ እሳ ስርሖም ካልእ ሓድሽ ተኣምር የብሎም ዘርፎር ምስ መንግስቲ ፌደራል ኩሉ ክግበር ዝግብኦ ነገር ኩሉ ተኣልያንስ ንምጥንኻር ትናይ ፕሪቶሪያ ስምዕነት ተረጋጊፅኻ ኣካል ናይቲ ፌደሬሽን ኮይንኻ ናይ ምቕፃል ከም ተጋሩ ድማ ኣፍታ ዝፀናሕናላ ስቲል እውን ኣለናላ ንብል ሃገር ብፅሒትና ናይ ልምዓት ብፅሒትና ናይ ኢንተሊጀንስ ብፅሒትና ናይ ፀጥታ ብፅሒትና ክንፃወት ንምግባር ዘይተፈተነ ፃዕሪ የለን ሕዚ ሓደሽቲ ተመሓዘይቲ ኮይኖም ሓንደይቲ ኮይኖም እሞሓልየቶም ከም ብሓዱሽ ተኸፊቱ ሸውሓት ሰላሞም ከም ብሓዱሽ መፅዩ ከይድና ንቕረቦም ዘይተቐርቦም ዝብለ ተሓሳስባ ኣነ ካብ መጀመሪኡ ትዝሓለፍናዮን ትኹነታት ናይቶም ፀላእትናን ዘይገምገመት ተሓሳስባ እዩ ትዝሓለፍናዮን ትኹነታት ናይ ፀላእትና ዘይገምገመት ተሓሳስባ እዩ ትኽክል እውን እዩ ኢለ ኣይኣምንን ካልአይቲ ንምንታይ ኢና ስሩዕ መንግስቲ ይመለስ ንብል ዘለና ዝብል እውን ርእቶ ክበሉ ዝደሊ እየ ዓንቶ ስልጣን ናይ ህዝቢ እዩ ሉዓላዊ ስልጣን ድማ ቤት ምኽሪ እዩ ብወከልቲ ህዝብታት ኣቢሉ ዝምረፅ ስልጣን ዘካፍል ትሉዓላዊ ስልጣን ዘለዎ እዩ ሕጊ ዘውፅእ ድማ ትበዓል ሉዓላዊ ስልጣን ቤት ምኽሪ እዩ ትሉዓላዊ በዓል ስልጣን ቤት ምኽሪ ዘውፅኦም ሕግታት ናይ ኩሎም ሕግታት ገዛእ ኮይኑ ይቕፅል ገዛእ ኮይኑ ይኸይድ ፈፀምቲ ክፍፅሞ ናይ ተቆፃፀርቲ ኣካል እናተቆፃፀሩ ፍትሒ ክነግስ ዝገብር እዩ ኣብዚ ሕዚ ሰዓት ከምዚ ዝበለ ኩለን ኢንስትሩመንትስ ኦፍ ናይ ስቴት መሽነሪ የለዋን ተን ኢንስትሩመንት ኩለን የለዋን ፋንክሽናል ኣይኮናን ተቆፃፃሪ የብሉ ሓደ ሰብ እከለ በዘየገድስ ሓደ ሰብ ዝቆፃፀሮ ገበራ ሓደጋ ሓደ ሰብ ልዕሊኡ ክሕዞ ዝኽእል ሓይሊ ዘየለ እዩ ተፈጢሩ ልዕሊኡ ክሕተት ዘይኽእል ድሌቱ ዝገብር ኩለን ስቴት መሽነሪ ፋንክሽናል ክገብር ዘይኽእል ዝተኾለፈ በዚ ኣካይዳ እዚ ፅንተት እውን ክቕፅል ምብትታን ህዝቢ ትግራይ እውን ክቕፅል ሉዓላውነት ካሕሊፍካ ምሃብ እውን ክቕፅል ተጋሩ ከምቱ ዝደልይዎ ታሪክ ኮይንኻ ታሪክካ እውን ከይርከብ ዘግብር ግፍዕታት ክቕፅል ዕድል ምሃብ እምበር ሓደ በይኑ ከም ድሌቱ ዘሽከርክሮ ኩለን ስቴት ማሽነሪስ ፋንክሽናል ዘይገብር ወከልቲ ህዝብታት ዘይሳተፍሉ ህዝቢ በዓል ዋና ዘይገብር ኣካይዳ ስለ ዘየድሊ እዩ ኣብዛ ሰዓት እዚኣ ስለ ዘየድሊ እዩ ተሓደ ካልኣይ ምስ ታሪክን ተመክሮን ህዝቢ ክትመፅእ ከለኻ እውን ዘይምጥን ስለ ዝኾነ እዩ ልዕሊ ዓቕሚ ብዝኾነ እዩ ተወንዚፉ ፀኒሑ ምእንቲ ሰላም ክበሃል እዩ ተወንዚፉ ፀኒሑ እዚ ቤት ምኽሪ ናፍቱ ህዝባዊ ስልጣን ንመልሶ ካብ ኤሊት ፖለቲክስ ኣውፂና ፓብሊክ ፖለቲክስ ምስማር ንግበረሉ ይስጠም ስልጣንና ህዝቢ ይኹን እዩ ኣብዚ ኣያ ታፈላላ ኣብ ማእኸላይ ኮሚቴ ዝቐረበ ሓሳብ እውን እዚ እዩ ኖ ስልጣንና ህዝቢ ክኸውን ኣሎ ኖ ስልጣን ናይ ውልቀ ሰብ ክኸውን ኣሎ ትኽክል ኣይኮነን እዚ ስልጣንና ህዝቢ ኮይኑ ይቐፅል ኢሉ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ወሲኑ ኣሎ በብደረጅ እውን የማይጥ ኣሎ ክቐፅል እዩ ሓሳባት እውን ይወሃበሉ ኣሎ ኮንስትራክቲቭ ሓሳባት ኣለዉ ካሊእ ኣርጉመንት ኣለዉ ቀፃሊ ዝረአ ይኸውን ናይ መወዳእታ ሓሳበይ ብዛዕባ ምሕዝነት እዩ
محزنت كونريل طبو غير غليصوا الله هاجري كونان كنتقومو زغبئنا ፓብሊክ ዲፕሎማሲ እዩ ኩሉ ርክብና ዓርስና ኺልና ጠጠውልና ናይ ዲፕሎማቲክ አወዳዳዋታትና ፈጢርና እስካዕ ንኸይድ ፓብሊክ ዲፕሎማሲ ንጠቀም ኢሉ ውድ ህወሓት ስትራቴጂ ወጽኡ አቢሉ ወይ በዚያ መሰረት ኣብ ዲያስፖራውን ንሳይና ንጥቀም ኣብ ምሕዝነት ህዝብታት ትግራይን ኤርትራን ንሳይና ንጥቀም ኣብ ምሕዝነት አምሓራን ትግራይን ንሳይና ንጥቀም ካልእ ተሊውን ናብዚ ምሕዝነት እዚ ከኣት ዝኽእል ንሳይና ንጥቀም ኦፊሻሊ ዲክለርድ እስካዕ ንገብር ህዝብና ዓቕምና እዩ ኣብ ህዝቢ ዘሎ ዓቕሚ ገዚፍ እዩ ሞቢላይዝ ጌርና ተጠቅምናሉ ናብ ሙዕሪነት ከምጽኦ ይኽእል እዩ ማለት ብወገንና ብርክት ዝበሉ ሓሳባት ይወጽኡ እዮም ብወገን ኤርትራ ግን ዝወጽእ ሓሳብ የለን ትምሕዝነት ከመይ ኢኹም ትገብርዎ ዘለኹም ናበይ ዝኸድ ዘሎ ከመይ ዝምራሕ ዘሎ ዝበልኩሞ ትኽክል እዩ ንሕና ብፓብሊክ ዲፕሎማሲ ኣቢልና ንኸዶ ዘለና ምሕዝነት ህዝቢ ንህዝቢ ርክብ እዩ ህዝቢ ንህዝቢ ርክብ ክገልጽዎ ዝኽእሉ ሓሳብ ነቲ ህዝቢ ከቀራርብ ዝኽእል ሓሳብ ክግለጽ ይኽእል እዩ ሓጢያት የብሉን ተተገለጸ ብኻልኣይ ብርክ ድማ ኣዋና ዘሎ ናይ ኢንፎርሜሽን ኮሙኒኬሽን ኣዋና ዘሎ ናይ ዲሞክራሲ ኣብ ኤርትራ ዘሎ ናይ ዲሞክራሲ ናይ ባዕሉ ባህሪ ኣለዎ ምእኹልነት ኣለዎ ትዛረብዎ ዘረባ ዋላ ብኣክቲቪስት ይኹን ግን ድሌቶም እዩ ብዝኾነ ይኹን ይገለጽ ድሌት ህዝቢ ኤርትራ እዩ ድሓርቲ ናይ ክልቲኦም ህዝብታት ድሌት ከመይ ጌርና ኣጠናኺርና ንውሰዶ ድማ ዓርሱ ዝኸኣለ ስትራቴጂ ተዳልዩሉ እዩ ብኡ ዝምራሕ ዘሎ ኣብዚኣ ክንርስዓ ዘይግበአና ክትተሓዝ ዝግበአና ክኸውን እውን ዝግብኦ ኮንሶሊዴት ገርዎ ተኣልያንስስ ይጠናኸር ክጠናኸር ከሎ ናይ ሕድሕድ ኣሊ ኣክተርስ ዓቕሚ ተጠቒምና ውሕስናና ክነረጋግጽ ኢና ካብ ዝብል ሓሳብ ከይኾነስ ክመሓዝየና ዝመጽእ እውን እኳ ዓቕምና ጉልመትና ርኢ እኮ እዩ ብቕዓትና ርኢ እኮ እዩ ዝመሓዝየና ስኢለ ይመሓዘይ ተመሓዝየስ ናይ ሓባር ጸላእ ኣፍሪሰስ ኦብጀክቲቭ ክዓውት ይኽእልን ኢሉ እኮ እዩ ዝመጽእ ታማንዳቶሪ ነገር ዓቕምና ጉልበትና ብቕዓትና ኣጠናኺርና ጸላእትና ናዳኸምና ዓቕምታትና ኣከብና ቁጥሪ ጸላእትና ዓቕሚ ጸላእትና ናዳኸምና ተመሓዚና ክንኸደሉ ንኽእል ዕድል ሰፊሕ እዩ ሕዘብ ኢትዮጵያ ኣብ ቀርኒ ኣፍሪካ ፖለቲካል ላንድስኬፑ ተቐይሩ እዩ ኢንተረስት ናብ ዌስተርን ናበይ ትዊን ክገብር ከም ዝኽእል እቲ ላንድስኬፕ እዚ ዲተርማይን ዝገብሮ ኣብዚኣ ውሽጣዊ ዓቕምኻ ጠናኺርካ ጉልበትካ ጠናኺርካ ምውፃእ ናይ ዘላቕ ረብሓኻ ምርጋጽ ብሄራዊ ሓድነትካ ምርጋጽ ብሄራዊ ረብሓኻ ምርጋጽ እዩ ኣብዚኣ ተዳኺምካ ኣልያንስ ናትጸበኻ ሕኹትኹት ናበልካ ውሽጣዊ ዓቕምኻ ምድኻም ድማ ተዳኺምካ ረኣይታትካ ከይፈጸምካ ምውፃእ እዩ እሞ እተን ክብረህን ዝደለኹ እዚአን እየን ፕሪቶሪያ ዝበሃል ሲ ደቡብ ኣፍሪካ ከይደ ዩኒቨርሲቲ እናተምሃርኩ እየ ዝፈልጦ ፕሪቶሪያ እናበልኩም ሰይተጽሙና እኮ ኢሉና ኣብይ ኣነ ተፈራረምኩ ሲ ምስ ጻድቃን ዝበሃል ምስ ጌታቸው ዝበሃል ምስ ስየ ዝበሃል እየ ተፈራሪመ እሶም ከዓ ምሳይ እኒአው ስለዘይተጽሙኒ ኢንስቲቱሽናላይዜሽን ዝበሃል ትካላውነት ዝበሃል የለን ናይ ውልቀ ሰባት እዩ እኮ ኢሉና ምዕራብ ትግራይ ምምላስን ዘይምምላስን ተመዛበልቲ ምምላስን ዘይምምላስን በጀት ግዛዕ ምዛዕ ምምላስ እዚ ቅብጣን ለግዠሪ ቶም ክልተ ዝተመረጸ ቤት ምኽሪ ሒዝካ መቕጻልን ሃገራዊ መረጻን ክልላዊ መረጻ ኣካይድካ መቕጻልን ሕገ መንግስታዊ መሰረት ኣለዎም ሕገ መንግስቲ ናይ ትግራይ ሕገ መንግስቲ ናይ ፌደራል ናይ ልሂቃን ኣኻኺብካ ስግግር መንግስቲ ወይ ስግግር ዝበሃል ሕገ መንግስታዊ መሰረት የብሉን ኣብ ናይ ትግራይ እውን የብሉን ኣብ ናይ ፌደራል ግን ኣሎ ሶ ብናይ ፌደራል ካልእ ናይ ፌደራል ዝተተኸለ ነቒልና ሰዲድናስ ብኻልእ መንገዲ ብጓሮ ብመስኮት ወይ ከዓ ዝሊልና ምፂና ከዓ ካልእ ኣብ ፌደራል ሱሩ ዝሰደደ ዝተኸለ
عوداد بخا نمص ማለት قال ካብ ሃዲድ ሕገ መንግስት እንተወፂና መምለሲና ማዕዝ ምዃኑ ኣይፍለጥን ትናይ ልሂቃን እኽብካቡን ትግዛው ምሕዳሩን ክልቲኦም ካብ ናይ ትግራይ ሕገ መንግስት እዮም ካብ ናይ ትግራይ ሕገ መንግስት ወፃእ ዝኾነሉ ከም ሱዳን ኢና ክንከውን ከም ሊብያ ኢና ክንከውን ከም ኢራቅ ኢና ክንከውን ናውኡ ዘምልስ ባክግራውንድ ድሕረ ባይታ ታሪኻዊ መዋቅር ሕልናው ኩነታት ኣብ ትግራይ ከ ኣይፍቀድን ዋና ዋጋ ዝኸፈለ ሰናይት ከይበላሽ ወላ ዋና ዋጋ ዝኸፈለ ህዝቢ ትግራይ ንላዕላዊ ስልጣን ህዝቢ ንላዕላዊ ስልጣን ህዝቢ ይወስን ህዝቢ ገባር ሓዳጊ ኣይተድልየን እንተይልዎ ሕወሓት ሻንጡ ጠቕሊሉ ፍታ ናይ መጀመርያ መዓልቲ ተቃውምቱ ውዱ ይኸውን ሻንጡ ጠቕሊሉ እስካብ ዝመረፁ ኸኣት ምስ ጉድለታቱ ኣሜን ኢሉ ንህዝቢ የገልግል ስለዚህ በመዳይ መማረጽነት ክንወስዶም ተለና መዳይ መማረጽነት ክንወስዶም ተለና እቲ ዝሐሸ ስነ ልቦና ትግራይ ኣኽሱም ዝፈጠርና ኢና 3000 ዓመት ዝገበርና ኢና ኢሉ ኣብ ካልእ መድረኽ ልቡ ነፊሕ ይዛረብ እሞ ምልሲልስ ኣይ ብግዜያዊ ምምሕዳር ተዓኹሊልና ንቐፅል ኢሉ ከዓ መካት ሒዙካ ይቐርብ ማለት ሶ ይሳንን ንታሪኽን መወቀልን ኣብ ስርዓተ መንግስቲ ህዝቢ ትግራይ ኣስተዋጽኦ ንዝገበረን ኣይነጻጸርን ስለዚህ ቅቡልን ሕጋውነትን ዘለዎ ግን ንእሽተን ጎደሎ ዘለዎ ካፍቲ ቅቡልን ሕጋውነትን ዘይኮነ ንወስድ ሲና ንወስድ ከምታ ክቐትለ ይነበረን ኢሉ ዝማጎት መሰል እዩ ግን ኣብቲ ጭንቂ ኮይንካ ኣብቲ መፃዊ ኮይንካ ዝተኸገብራ ዝኽእል ገይሩ ትዝበዝሐ ህዝቢ ከድሕን ዝኽእል መማረፅኻ ከም መማረፂ ክውሰድ ኣለዎ ካልእ ገምጋም ዝምልከት ዘለዓልኩሞ ንእሽተይ እየ ክኸዶ እዚ ኣብ ልዕሊ ተጋሩ ዘሎ ኣረኣያማ ኣሕዋት 3000 ዓመት ኣይተቐየረን በቃ ንሕወሓት ምፅላእ መሰሊ ሕወሓት ምፅላእ መሰሊ በቃ ዜን ጉድለት ኣለዋ ዛውዱ እዚኣ ኣይፈትያን መሰል بمولهم ناي جينوسايد ጽንተታት ኣብ ልዕሊ ተጋሩ እናተፈጸሙ ዝመጹን ሕዝውን ዝፍጸሙ ዘለውን ግን ናይ ሕወሓት ሓጢያት እዩ እንተልካ ግን ሓጢያተኛ ስኻ ኢኻ ትኾን ኣብዚ ድፍኦ ኢልና ሰሪሕና ዝኔና ታሪኻዊ ዕዳጋ ክሳድና ደፊእና ዝነበርናስ ሕወሓት ስለ ዝላእያ ተጨፍጭፍና ማለት ድዩ ዝኾነለ ህዚ ከምኢልኩም ዲኹም ተኣምኑ ከምኢልኩም ትካትዑ ነበርኩም ኣሕዋት ኣቦና ሃፀይ ዮሃንስ ኣብ መተማ ኸይዶም ተዋጊኦም ክሳዶም ንዓዶም ትውን ተለውስ ሕወሓት ስለ ዝነበረት ንሕወሓት ጸሊኦም እዮም ከምኡ ክገብርዋ እሞ ንእውን ሕወሓት ሓላፍነት ትወስደሉ ዲኹም ክትብሉ ኣብ ደቂቀ እስጢፋኖስ ኣብ ደብረ ብርሃን ይኩና ኣምላክ ዝበሃል ናይ ተዓዲ መራሒ ነቶም ሪሊጂየስ ኢሊትስ ዝበሃሉ ናይቶም ሃይማኖት ሊቃውንት ዝበሃሉ ልሂቃን ዝበሃሉ ዝላዕለዋይ ከንፈሮም ታሕተዋይ ከንፈሮም ቆሪጾም እዝኖም ቆሪጾም ሰበብ ዝኸዱ ዕዳጋ ኾፍ ኣቢሎም ዋይ ታእዮም እዚኦም ከ ዋዚኦም ፀረ ማርያም ኮይኖምስ ከምዚ ዝበለ ግፍዒ ተፈጺምዎም ሰብ ነኦም ርኡ ክመሃር ከ ኣብ መንገዲ ተገይሮም ኣሎ እዚኦም እውን ናይ ሕወሓት ሓጢያት ድዩ ሕወሓት ትበሃል ፍጥረት ሽዑ ነይራ ድያ ኮይና በታናታማ ሕወሓትማ በታናታ ጉድለት መሊኣ ዝፈሰሰት መንቀፊት ኣላታ መሊኣ ዝፈሰሰት تخلي حدنت ملكتيو حدنت أجندة حدنت تفتر نقدمي تبزه اللوكا إخا حدنت تفتر نعمنت ككاتعنا يخلن بي حدنت نخزر رجع يخلن زيهم حدا حزنا نقتل تمرت أبيت مخرنا حزنا نقتل نحساب الرعايات كم تيخلو تبزح سوالو حزنا نخيد زين حدنت في الليك فترة لنا يخلن حقنا مزراقن حرونكم أتصير تومنا دشاوا زخدش من تهز روحة تجراي كرجاجس وهيدوم ميلنا دينا نأمن لنا لمون إذا تريل مسابين بجلون كوين كاس تملش بهرا وروحة هزو تجرايس الله
الله هذي كمي ببي بخينات أكالن بيعلو بريتورياون مخنيات غيرو روح كيدو جن أكالن أبزع رواه نزخدو جنرالات انتم سلسته بدنبي فلطمي بدنبي أوشت زنورة سرحنا ودينا وتينا كلامنا أوشت زنورة سرحنا ودينا بزعات تجرايز ملكت بزعات سرايت تجرايز ملكت ودينا سنفتز حسنا خيدنا يلومنا وما تايبه هنقولهم إدوم نقرأهم نأشيرك دو تجادل له قدافو كم زل يدلين كم زلت انقص أستجور لهم قال لي يوم أبتحت حقتنا يا منيرنا بزح سو كوريو يتوس فاكت تغيرهم بعلهم مصنعت غزا غدف ناس توعلهم زغورو سلازي حامشا يمسرع زبهال له او وشت خاص ناي وعلها تحساسوا تشكم زمسل كن مساخه زي يخيد اب حد من قساسكا موغرو زاتو نحن كله زودق نقدميت كيتسقم نغوني يمانص اغام كيتري نحن كله زودق ناي وعلها الرأي تشكم زمسل كن انصار كاسرح او وشت خالو نسو مصراي بايولوجي دحنا يمو بايولوجي حنت تقم كلاليتنا فيل تغيرو استانا نغورو دياليسيس نقبر نحكمه ريكفر كقبر نصعر دغنوشتن حكمنا كله نفتن كده انت زي كيلو تاي نغورو اوصينا دحنا حاون حفتن بعلت بيتن بيت زمد انتالينا يهونا مو تكينا نهد تزيبلنا خوينا تهيوت كقصل سلازغبو تازحممه توصينا ندربي بوليتيكا مقدفو بايولوجيون كوم يزغبر سامباهم يزغبر كولاليت كوم يزغبر كالت اكلاتون كوم يزغبر بزيك قلبي سيزو تግራይ كوم يغطيمو كوم انغبرلنا كونير ودا ينرن وخلاليتو اوصي خدرو زدلسل ديدا سامبو اوصي خدرو زدلسل ديدا يلن ግን ኮይኑ ካብ ወፃ ሃሊ መማረጽ ሁላ ለሆት ለካተላ ሳይሃት ገበር በእምነቱ ደይ ሰለስቲዮም መማረጽታት ንህዝብ ትግራይ ናብ ዘበነ እምኒ ዝምልሱ እዮም ናብ ዘበነ እምኒ ህዝብ ትግራይ ክምለስ ከዓ ዘዋያን ሓርነት ትግራይ አይፈቅድን በትላዕላው ስልጣን ዘለዎ ቤት ምኽርና ተመርሐዩ መኸቱን ልማዓቱን ከምጽእ አለው ኢልና ንኣምን 45000 ስካውት ማልምሸት ኣብ ከተማ ማይጥና ኣለና 45000 ሰለስተ ሰባት ጥራሕ ግዝያዊ ምምሕዳር ይቀጽለልና ኢሎም ድምጽ ዝሃው እዮም 42000 ቤት ምኽርና ናቦት ይመለስ ኢሎም ድምጽ ዝሃው እዮም ዘሲስ ዲሞክራሲ 451 ደጊፎሞ 49 ተዝቃወምዎውን ናይ 51 ድምጽ እዩ ዝኽበር ዘላለማዊ ክብርን ሞገስን ጀጋን ስዋዕትና ይቀነለ ኣነፍቶም ናይ ምሕዝነት ሕዚ ዘሎ ናይ ግዝያዊ ምምሕዳር ብዙሕ ግዜ ስለ ዝተገለጸ ሓጸርቲ ነገራት የክብል ዝደሊ ሓደ ተሳታፊ ሓውና ታይሉ እዚ እዩ ዝሐይሽ ወእወ እዚ እዩ ዝሐይሽ ዝብል ክህሊ እዩ ተባሂሉ እኮ ተሰነዳት መማረጽታት መጽኡ ግን ክልተና ሓሳብ ንቐርብሞ ናይ መን ሓሳብ እዩ ትገዛገዚእዎ ናይ መን ሓሳብ እዩ ህዝቢ ምጽኡ ወሲድዎ እይትዋናው ገዛእ ክኸውን ዝኽእል ስለዚ ንሕና ከም ውድውን ንኣምነሉ ንህዝቡን መዋጽኦ ኮይኑ ክቐጽል ዝኽእል ኢልና ንኣምን ውድወይ ውን 50 ዓመት ዝተቃለሰሉ ህዝቢ ትግራይ ውን 3000 ዓመታት ስርዓተ መንግስቲ ንሃነጸሉ ዝመጸ ሕገ መንግስቲ ንምትካል እዩ ሕገ መንግስቲ ትግራይ ኣነ ናይ ኩሎም ሕግታት ላዕለዋይ ሕጊ እየ ንዓይ ዝጻረር ንዓይ ኣፍሪሱ ዝኸይድ ቅቡልነት የብልን ኢሉ ኣቕሚጡ እዩ ተማያይጥና ዘቕመጥናዮ ንኹላትና ዝገዝአና ሕገ መንግስቲ سلطان بزي كاميرا أي تحازني لقميطيو عنك تشعته لذي بوعل بريتاريا زفرسه قمت بوعل بريتاريا زفرسه قمت أنصار حق منجستي تسل خويننا
بزي سلطان ناو خال أكل نمحلال فوزل تخكله يخونه إن أنا نأمن تخكله يخونه يلقى حزب تقرأي أمن إن أنا نوصلكم ودو أبزي حانتك توصل زقبا كتقربون زقبا قاليهم والكسوات العلنا لهم بصورة إحنا مرأي ناس جبر مريم ولد مريم يخونه باتو يتحزز له جزاء من محدارسي 50 تدمر حادث راح زي خنس 60% أب إيجنسيس أب بيروس نحن أنا لله يق دم حزس وسخ ينده نحن ثاني لنا نوادر لنا أو حدا خوينا سيمان نتسقى مننا نوادر لنا أينا أي حقاو إنا نوادر لنا بي حواحتن قمتنا يخونن قمت ونا حواحتيو نزخونا سبنا بسلطان ممسع نزخونا سبنا كاب سلطان مورد ويت جزاوي من محدار نقولنا يخلق حواحتنا وخلق يخونن كامين زمر حزل بمولس حواحتي جنت أنا نبلنا عم نستشن سلست أجر كل يزخل منجست استقاريص وبخلت أجر خوينس ما ينقص أساس إنه مؤخل مرحلة تسعين أبتجري هزبنا نقدر كويس سلا زي خالسي حجة ومنجستنا يملسي أي بالحد إكزامبل كنا نقرأكم نعرف تجري بريفرندم يوصل تزبهن يروح حزس بريفرندم يوصل تزبهن نعم جمرة حتى نبي يصغر نهبيت مخرج يصغر بينا يقرن أنا ريفرندم نوصل ندخل كنا أوكا يخيد ندخل تطوع تأميني ما ميزول له كناك وجه كاس كتم كت خوين خاص حقتات ما خدت توص حقتات ما خدت راح زي خناس نحد جوان حقتات توص أو يخون خا توص بيت مخرج زي هالليك لذي حقاوي بيت مخرج ملس مالت ولد مريم نفس سلطان ممسع مالت يقولن نهزب تقراك متن زخل أنا يقرتها حد جزيس توم خز حقن نفلتنا حقاونتنا خبرينا يلوم نانا ون زوماتو سباتسي تحقس نحنا أنا مهرنا هزو تقرأ مهروا سلستمالي سخزي نعشحات عمتات هزو تقرأ حق سرعة منجستي نهانة أصاني حس أمناتنا تاريخ بزي متنا حد أقرب استقرأت منجستنا تم حدرس حزون بقول قص المالت تعانتوا بصيف ساز قول صوز نورة سنايت وانتو قول صوز نورة مسوات النتنا مرخصي تاريخنا مورادي إنستشيننا نوقع لنا والكسبات يخون لذي نامي أنا نتوقع لنا ناول كسبات ناو خيد أي خلين شراش بأمر الداعي اللي قبلنت تعانتوا زقلب زنورة أيو حقاونت قدلتها اللي ورتهم زبها الزنور ناجي زي قداي أو هو خالق مكاتع علي حمش عمت كتجلجلني له هزب تجري زمرة أس بخنات مخنات حمش ورحون كي جلجل حنت ورحون كي جلجل نعم يجمره حنت أخوام مستأكد استبتنا جزء حلف وماليك علي ذي بالخالق مكار خرون له كنت راتين حمش عمتيهم بيت مغري منقست زلوا من محدارس منقست زلوا زواس كتمام قلي كتمام قلي زلوا بيت مغري تزي تجاجي مسناي ورداتات استمرت بيت مغريكم نقصل زلنا عسرتمنا من عمد زجبركم مخناتم ني حزب مقاله كوكل زخلس حزب مقاله زمارص بيت مغريس كركول عم مقاله طرح زي خناس عمول إثيوبيا ولسانين زقصلا زلا هذه تخزنا العلاج لنا مس حقاونتن مس قبلنتن أو قمت مصنح زي خناس ناو حقاو منجستنا نمصع زول زل حواحت كافت حدا نافت حدا استوصل السلطان سلزل لي يكونن سلطان ما خزون عبد حواحتيني بزي يمردع زدلي صنا فلالنا تزين ردوم صبق يكل دلي كمودو يا مودعتا نحنا حساب حزنا أنت نمتص ناتنا حساب تتجزئو حزب تتقبل ونقبل حزبنا تزي تقبل وقعة حزبنا أمنا له نقصل إلنا أنا متصينا كم تفيش زولا زنمرة أما قال طرح زي خناس أبتقرأي ملو مدرخاتي كايد لو يوم ثم مدرخات موزحت يوم بصبق من جدي بصبق وعي
صبغ حسات تعجب مخدلو أمودعتا هزو زوصنا إخا تقبل هزو زوصنا خان قبلنا أبزي خلت حسات يوم تلعلم بتحد حساب تم خلت قبلنا تيرخوي لنا أنا نأمن تحدا ولا حق من قستون تحسنا أنت خنا من قست زي بلنا تحس زلت أنتتن أجمن يقصل زبل الله تخكل يخونه يزبل خعله حق من قسنا نبوتا أتم سوات من لا تحز تأكدنا زرار لنا سل سروان تزحش ما مقالي دموز سلز خف الناس لزلنا أو خالق بوتا سل سروان دموز وانت خلق ليني نايل كاتتن ناي مجابتن أي تخفلن بلق حنا نحنا بلق حنا كم مزجاجاتنا وصنعنا نخفل لنا تفتاونا إنا نولو زلنا قالنا زلعنا يولق سبات جن ما حيا خاوني يططو بالوز الله انت نفاس قاي حزك هذا الله نداد خاي خلخل قال الله ስለዚህ أنا نزي نقبل ينازبل እምነት የብለይ እሞ ብንትን ክንዓፀ ስለዝግበአና ብዙሓት ሓሳባት ቀሪቦም ስለዝኾኑ ከም ውድብ ሕዝቦ ዝመፀ ህዝብና እውን ዝማየጠሉ ዘሎ መርሕነትና እውን ዝማየጠሉ ዘሎ እዚ ሰነድ ንቕበል ኢና ንብል ኢድና ንላዕሊ እሺ አውርዱ ድምፀ ታቆ ሓደ كلتا سلسته دمص طاقو حمشته تقاومو بمول دمص بخالد بيازح دمص صديقنا